حضرت بي بي فاطمة الزهراء رضي الله تعالٰي عنه ايتري ته پرده دار عورت هئي جيڪو هن جا هٿ مبارڪ ڪڏهن نه ڏٺا، ڪڏهن هٿ مبارڪ ڪنهن به نه ڏٺا، هٿ ڇا ان جا پير به ڪڏهن ڪنهن نه ڏٺا، ان جو چهرو به ڪڏهن ڪنهن نه ڏٺو، ايترو هو پردو ڪندي هئي، هوء ننڍپڻ کان ئي سلڇڻي هوندي هئي، هن جا پير، هٿ ۽ منهن ته ڇا پر هن جي قد تي به ڪنهن جي ڪڏهن نظر نه پئي. جڏهن شادي پئي ٿئي، رخصتي پئي ٿئي، پهريان نبي ڪريم صلي الله عليه وسلم هلن پيا، پويان علي پيو هلي، پوء حضرت فاطمة الزهراء پئي هلي. فاطمه علي کي چيو، علي! تون پوئتي ٿي، ڇو ته مان نه ٿي چاهيان، ڇو ته منهنجي بابي محمد جي پيرن جي مٿان منهنجا پير پون، وري منهنجي پيرن جي مٿان مون مڙس تنهنجي منهنجي مڙس عليء جا پير پون، تنهنجي ڀرسان وري غيرن جا پير پون. مان مان ائين ٿي چاهيان، مان ائين نه ٿي چاهيان ته فاطمة الزهراء تي ڪنهن غير مرد جا پير فاطمة الزهراء جي پير تي چڙهن. علي! مون کي وچ ۾ ڪر، جيئن منهنجي پير جي مٿان منهنجي مڙس عليء جا پير هجن. اهڙي پردادار رب محمد جو قسم شاديء کان پوء حضرت فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها نبي ڪريم صلي الله عليه وسلم جي پنهنجي پيء جي گهر رات جي ٽائيم ايندي هئي. نبي سائين پڇا ڪئي، تون رات جو ڇو ٿي اچين، ڏينهن جو ڇو نه ٿي اچين؟ فاطمة الزهراء چيو، يا رسول الله ابا جان! مان رات جو ان ڪري ٿي اچان ڇو ته مان هيترا سال پردو ڪيو، مان هيتري پردي واري عورت، ڏينهن جو مان ائين نٿي چاهيان ته منهنجي قد تي به ڪنهن جي نظر پئي، متان ڪنهن غير محرم جي مون تي نظر پئي، رات جي پهر ۾ ٿي اچان جيئن مون فاطمه تي ڪنهن جي به نظر نه پئي ۽ جڏهن علي کي فرمايو علي! جڏهن منهنجو انتقال ٿي وڃي ته منهنجي قبر کي رات جو دفنائجو، ائين نه ته متان غير مرد جي. غير مرد جي نظر منهنجي قد تي پئي، پوء ماڻهو هيئن چون، فاطمه جو هيترو قد هو، فاطمه جو هيترو قد هو، فاطمه هيترو قد هو، اهو مون کي هرگز برداشت ناهي. اڄ تون ڏس دنيا ۾ ڪيئن مانجا دوپٽا ويا، ڪيئن ماڻهو بي حيا ٿي ماڻهن کي گهرائي اتي ڊانسيون لڳيون پيون آهن، بي حيائي لڳي پئي آهي، ماڻهو ٽڪ ٽاڪن تي مايون مرد گڏ لڳا پيا آهن، پيرن فقيرن تي مايون مرد گڏا لڳا پيا آهن، فاطمه الزهرا جهڙي الله جو قسم هن دنيا ۾ ڪا عورت نه هئي نه ڪو ايندي. جڏهن قيامت جو ڏينهن ٿيندو، الله تبارڪ و تعاليٰ پورن نبين، پورن امتن کي چوندو، پنهنجون نظرون هيٺ ڪريو، ڇو ته مٺي محمد جي نياڻي جنت خاتون حضرت فاطمة الزهراء طيبه طاهره جنت خاتون هتان هتان ويندي، سڀ نظرون هيٺ ڪريو، جيئن مان ان کي آخرت ۾ به ان کي پردي سان جنت ۾ موڪليندس.